بایرامدا یاخشی قویوبسان ائلی حیران، رمضان. باهالیقدا نه اوچون گلمیسن مهمان، رمضان؟ باهالیق ائل حالینی پیس گونه سالمیش بو ایام. بئله چاپقین قوناغی سئومیر سبحان، رمضان. نئچه آیلاردیر یازیقلار سن ایله همدم اولوب. باهالیق قویمور ائده دردینه درمان، رمضان. بوتون اهل و عیالا اولموشوق شرمنده، اینان. سینسیدیب خلقی، یوروب غصه‌لی دوران، رمضان. خلقی جانا گتیریب محتکرین حیله‌لری، آلا بیلمیر بو یازیق دای آجی آیران، رمضان. نه ایشی وار، نه گوجو، هامی بیکاردیر، آوارا. دولانیر کوچه‌لری ائل، هامی ویلان، رمضان. ات باها، خورما باها، نرخ تورم یوخاری. ائل اولوب دردین ایچینده بلی نالان، رمضان. بیر مثل واردی، دئییر: «آج قارین ایمان نه گزیر؟» بئله گئتسه توکنر اؤلکه‌دن ایمان، رمضان. عزیز الله، دئمیرم ال آتا خلقین الینه. اوغرولار ائل ائوینی ائیله‌دی ویران، رمضان. اوروجلوق راز نیازدیر، هامی اللها قوناق. گل الله قوناغی، خوش سوره دوران، رمضان. اوروج او شخص توتار کی، نعمات ایچره اوزه. نئجه توتسون اوروجو آج، سوسوز، عریان، رمضان؟ آیدا 3 میلیون آلیر، گؤرمور یالخی یاوانین. نئجه توتسون اوروجو یالخی مسلمان، رمضان؟ چوخو یالخی چؤره‌یه شکر ائدیر اللها بو گون. یئییر حاجی فلان جئیرانی بیر یان، رمضان. چوخو یالخی پنیره ایندی سوغان سو قاتیر. بئله اینسان حالینا بیر دفعه سن یان، رمضان. حاجیلار 1000 خؤره‌یی بیر-بیره قاتمیش کئف ائده. بئله بیر کئفلری ده گؤرمه‌دی بیر خان، رمضان. باهالیقدان قارنا خلق وئریر وعده یالان. اونو کیم گؤردو اوروج، سؤیله‌دی جان-جان، رمضان. ائل آجیندان بیر-بیرینین ختمین توتور، یاسین اوخور. کیم گؤروبدور وئره پای کیم کیمه بیر جان، رمضان؟ اوروج او شخصیدیر کی، کل اعضاسی پاک اولا. الی ایری، دیلی ایری، نه‌دیر بهتان، رمضان؟ دین آدی ایله داراشیب، هئی آغلادیر خلق اللهی. اومودوم وار یارادان ائیله‌یه دیوان، رمضان. سالکین دردی همن آج قالان ائللر غمیدیر. ائللرین پیس گونودور، ائیله‌مه طغیان، رمضان. ائللرین پیس گونودور، ائیله‌مه طغیان، رمضان.